مۇتەخەسسىس دوكتور ئۇلۇغجان ئابدۇلھەمىد. 1972-يىلى ئاقسۇ شەھىرى مەرىپەتپەرۋەر ئائىلىدە تۇغۇلغان. 1990-يىلى، 1992-يىلغىچە غەربىي شىمال مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا 2 يىل تېببىي تەييارلىقتا ئوقۇغان. 1992-يىلدىن 97-يىلغىچە شىئەن تېببىي ئۇنىۋېرسىتېتىدا كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش كەسپىدە باكالاۋرلىقنى ئالغان. 98-يىلدىن 2000-يىلغىچە ئاقسۇ ۋىلايەتلىك كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە تىزگىنلەش مەركىزىدە ئىشلىگەن. 2001-يىلدىن 2002-يىلغىچە تۈركىيە ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا تۈرك تىل تەييارلىقىنى تاماملىغان. 2002-يىلدىن 2008-يىلغىچە ئەرجىيەس ئۇنىۋېرسىتېتى تېبابەت فاكۇلتېتىنىڭ يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى بۆلۈمىدە دوكتورلۇق ئۇنۋانىنى ئالغان. 2008-يىلدىن 2010-يىلغىچە خاتاي ئىسكەندۇرۇن دۆلەت دوختۇرخانىسىدا 2 يىللىق مەجبۇرىي خىزمىتىنى تاماملىغان. 2010-يىلدىن 2011-يىلغىچە ئىستانبۇل بايرامپاشا دۆلەت ھاستانىسىدا يۈرەك كېسەللىكلىرى مۇتەخەسسىسى بولۇپ خىزمەت قىلغان. 2011-يىلدىن ھازىرغىچە شىشلى ھامىدىيە ئەتفال تەتقىقات ۋە تەلىم-تەربىيە دوختۇرخانىسىدا يۈرەك كېسەللىكلىرى بۆلۈمىدە مۇتەخەسسىس دوكتور بولۇپ خىزمەت قىلماقتا. ئەزا بولغان جەمئىيەتلىرى. بىرىنچى، تۈركىيە يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى جەمئىيىتى. ياۋروپا يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى جەمئىيىتى. ياۋروپا يۈرەك زەئىپلىك كېسەللىكى جەمئىيىتى. ياۋروپا يۈرەك قان تومۇر پەرۋىش جەمئىيىتى. ياۋروپا يۈرەك قان تومۇر كېسەللىكلىرىنى ئالدىنى ئېلىش ۋە سالامەتلىكنى ئەسلىگە كەلتۈرۈش جەمئىيىتى. ياۋروپا يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى تېرە ئاستى داۋالاش جەمئىيىتى. يەتتىنچىسى، خەلقئارالىق ئۇيغۇر ئاكادېمىسىيەنلەر جەمئىيىتى. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، مېھمانلار، خوش كەلدىڭلار. بۈگۈن مېنىڭكى سىلەرگە بېرىدىغان دوكلاتىمنىڭ تېمىسى مۇشۇ دۇنيادا ھازىر ئۆلۈم سەۋەبلىرى ئىچىدە ئەڭ مۇھىم بولغان، يۈرەك قان تومۇر كېسەللىكى ئىچىدە ئەڭ جىددىي بولغان بىر كېسەللىك ھەققىدە مەن دوكلات بېرىمەن. ئۇ كېسەللىكنىڭ ئىسمى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى. ئالدى بىلەن بۇنى سۆزلەشتىن بۇرۇن مۇشۇ بەدىنىمىزدىكى تومۇر سىستېما ھەققىدە بىراز چۈشەنچە بېرىمەن. شۇ ئوڭ تەرەپتىكىسى، كۆرۈۋاتىسىلەر، بۇ بەدەندىكى ئارتېرىيە تومۇر سىستېمىسى بۇ. بۇ ۋېنا تومۇر سىستېمىسى ناھايىتى پاراللېل، زىچ بىر شەكىلدە بەدەنگە تارقالغان. يەنە بۇ يەردە كۆرۈۋاتقان رەسىم پۈتۈن بەدەندىكى ئارتېرىيە سىستېمىسى، پۈتۈن قىلسىمان تومۇرلار بولسۇن، چوڭ تومۇرلار بولسۇن، ھەممىسىنىڭ تارقىلىشىنى كۆرۈۋاتىسىلەر. بۇ ئارتېرىيە تومۇرىنىڭكى كۆرگىنىمىز. يەنى مۇسكۇل، بارلىق ئەزالارنى ئېلىۋەتسەك، نورمالدا ئىنساننىڭ بەدىنى مۇشۇ شەكىلدە كۆرۈلىدۇ. ئوڭ تەرەپتىكى بۇ رەسىم، بۇ قان تومۇرى بار. ئەمدى قان تومۇرىنىڭ فۇنكسىيونى نېمە دېسەك، قان تومۇرى مۇشۇ بەدەن قان ئايلىنىش سىستېمىسىدا بولۇشقا تېگىشلىك مۇھىم بىر ئورگان. ئەمدى قان ئايلىنىش سىستېمىسى، بىرى بەدەن قان ئايلىنىش سىستېمىسى، يەنە بىرسى ئۆپكە قان ئايلىنىش سىستېمىسى دەپ ئىككى خىلغا ئايرىلىدۇ. بۇ يۈرەك سول قارىنچىدىن چىققان قان پۈتۈن بەدەنگە بارغاندىن كېيىن يەنە توپلىنىپ، ئوڭ تەرەپتىن ئۆپكىگە كېلىدۇ. ئۆپكىدە بۇ پاكىز بولمىغان قانلار ئۇ يەردە تازىلىنىپ، پاكىز بولغاندىن كېيىن يەنە يۈرەكنىڭكى سول تەرىپىگە كېلىپ، سول تەرەپتىن يەنە پۈتۈن بەدەنگە ئەۋەتىلىدۇ. بۇ بىراز يۈرەك قان تومۇرى كېسەللىكى ھەققىدە بىراز ئومۇمىي بىر چۈشەنچە بېرىمەن. مۇشۇ 2008-يىلى دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭكى بەرگەن بىر ئانالىز راپورى بار. دوكلاتىدا تەخمىنەن 57 مىليون كىشى پۈتۈن سەۋەب تۈپەيلىدىن ئۆلگەن. بۇنىڭ ئىچىدە تەخمىنەن 30% كىشى يۈرەك قان تومۇرى كېسەللىكلىرىدىن ئۆلگەن. يەنى ئۈچ كىشىدىن بىرى يۈرەك قان تومۇرى كېسەللىكىدىن ئۆلۈپ كەتكەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. بۇ يەردە ئەمدى ئۆلگەنلەرنىڭ ئىچىدە مۇشۇ جىنسقا قارىتا ئەركەك ۋە ئاياللارغا نىسبەتەن ئېيتساق، ئۆلۈم نىسبىتىدە بىر ئۆزگىرىش ۋە ياكى پەرق بارمۇ دەپ قارىساق، دىققەت قىلساڭلار، ئەركەكلەردە مۇشۇ تاجسىمان ئارتېرىيە كېسەللىكىدىن ئۆلگەنلەرنىڭكى سانىنىڭكى 46% ئىكەنلىكىنى، ئاياللاردا بۇ نىسبەتنىڭكى 38% ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئەركەكلەردە پەلەش 34% ئەتراپىدا، ئاياللاردا بۇ بىراز يۇقىرى. ئەمدى بىراز ئومۇملاشتۇرساق دېگەندەك، 57 مىليون كىشى 2008-يىلدا ئۆلگەنلىكىنى سۆزلەپ ئۆتتۇق. بۇنىڭ ئىچىدە 17 مىليون كىشى مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكىدىن ئۆلگەنتى. بۇنىڭ ئىچىدە يەنە 17 مىليون ئىچىدە 7 مىليون كىشى تاجسىمان ئارتېرىيە كېسەللىكىدىن ئۆلگەن، 6 مىليون كىشى، تەخمىنەن 6 مىليون كىشى پەلەش كېسىلىدىن ئۆلگەن. بۇ خەرىتىدىكى رەسىم نېمىنى چۈشەندۈردى دەپ قارىساڭلار، بۇ تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىن ئۆلگەنلەرنىڭكى تارقىلىش ئەھۋالى بۇ. بۇ رايونلارغا قاراپ باقساق، پاردون. بۇ قىزىل رەڭلىك رايونلار مۇشۇ تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىن ئۆلگەن ئۆلۈش نىسبىتى ناھايىتى يۇقىرى بولغان رايونلار، يېشىل رايونلار ئۆلۈش نىسبىتى تۆۋەن بولغان رايونلار. مەسىلەن، ياپونىيە، ئاۋسترالىيەدەك، كاناداغا ئوخشاش ۋە شىمال تەرەپتىكى رايونلاردا ئۆلۈش نىسبىتى تۆۋەنكەن. بولۇپمۇ مۇشۇ ئوتتۇرا شەرق، شەرقىي ياۋروپا ۋە رۇسىيەدەك رايوندا تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىن ئۆلۈش نىسبىتىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. ئەمدى بۇ تاجسىمان ئارتېرىيە كېسەللىكى بىلەن بىر ئىقتىساد ئوتتۇرىسىدا بىر مۇناسىۋەت بارمۇ يوقمۇ، قاراپ باقساق، ئىقتىساد بىلەن ناھايىتى يېقىن مۇناسىۋىتى باركەن. بۇ ئىقتىساد تەرەققىي قىلغان، مىللىي تەقسىمات سەۋىيەسى يۇقىرى بولغان رايونلاردا يۈرەك قان تومۇرى كېسەللىكى، بولۇپمۇ شۇ تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىن ئۆلۈش نىسبىتىنىڭكى تۆۋەن ئىكەنلىكىنى، بۇ ئىقتىسادىي تەرەققىي قىلمىغان رايونلاردا ئۆلۈش نىسبىتىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. يەنە بۇ كېسەللىكنىڭ تەرەققىيات ئەھۋالىغا قاراپ باقساق، كەلگۈسىدە نېمە بولىدۇ؟ بۇ كېسەللىكتە بىر ئۆلۈش نىسبىتى ئېشىپ كېتىش بارمۇ، يوقمۇ ۋە ياكى تۆۋەنلەمدۇ دەپ قاراپ باقساق، يەنە 2030-يىلغىچە مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكتىن ئۆلۈش نىسبىتىنىڭكى تېخىمۇ يۇقىرىلاپ مېڭىۋاتقانلىقىنى كۆرەلەيمىز. بۇنى ئىككىنچى قەدەمدە، يەنى راك كېسىلى، يەنى نەپەس يولى كېسىلىمۇ يەنە ئۆرلەپ ماڭىدىغانلىقىنى بۇ يەردىن چۈشىنەلەيمىز. ئەمدى بۇ باشقا پۈتۈن دۆلەتنىڭكى ئۆزىگە خاس ئالاھىدىلىكى بار. ھەممىسىنى بۇ يەردە چۈشەندۈرۈپ ئولتۇرمايمەن. مۇشۇ ياۋروپا، ئامېرىكىدىكى ئەھۋالنى قىسقىچە بىر سۆزلەپ ئۆتەي دەپ نېمە قىلدىم. بۇ يەردە يۈرەك مۇسكۇل تىقىلمىسى، ئەمدى مۇشۇ شىمالىي ئامېرىكا، ياۋروپادا بولسۇن، ئۆلۈم سەۋەبىنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرى. بۇ يەردە يىلدا ئامېرىكىدا تەخمىنەن 780 مىڭ كىشى يۈرەك مۇسكۇل تىقىلمىسىدا كۆرۈلمەكتە. 470 مىڭ كىشى ئىككىنچى قېتىم يۈرەك مۇسكۇل تىقىلمىسىغا گىرىپتار بولماقتا. يىلدا تەخمىنەن 385 مىڭ كىشى تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىن ئۆلمەكتە ئامېرىكىدا. يەنى ھەر 34 سېكۇنتتا بىر كىشى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى بولۇۋاتىدۇ. 1 مىنۇتتا بىر كىشى ئامېرىكىدا يۈرەك مۇسكۇل تىقىلمىسىدىن ئۆلۈۋاتىدۇ. يەنى ئامېرىكىدا تەرەققىي قىلغان، مۇشۇ سەھىيە جەھەتتىن ناھايىتى تەرەققىي قىلغان بىر رايوندا 1 مىنۇتتا بىر كىشى يۈرەك مۇسكۇل تىقىلمىسىدىن ئۆلۈۋاتىدۇ دېگەن گەپ، بۇ ناھايىتى جىددىي بىر سەھىيە مەسىلىسى. ئەمدى بۇ يەردە بۇ كېسەللىكنى چۈشىنىشتىن بۇرۇن بىر يۈرەكنىڭكى ئاناتومىك مۇشۇ قۇرۇلمىسىنى بىر چۈشەندۈرۈپ ئۆتەي. مۇشۇ سول تەرەپتىكىسىنى كۆرۈڭلار. يۈرەكنىڭكى ھازىر شۇ ئېتىۋاتقان بىر ئەھۋالى. يۈرەكنىڭكى مۇشۇ مۇسكۇل قىسمىنى ئېلىۋەتسەك، يۈرەكنىڭ ئىچىدىكى مۇسكۇلنى ئوزۇقلۇق ماددا بىلەن تەمىنلەپ تۇرۇۋاتقان ئارتېرىيە سىستېمىنىڭ قانداق بىر ھالدا ئىكەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. يەنى بۇ يەردە يۈرەكنىڭكى ئالدىدىن كۆرۈنۈشى، يۈرەكنىڭ مۇشۇ كۆرگىنىڭدەك ئۈچ دانە تومۇرى بار. قىزىل مۇشۇ ئارتېرىيە، تاجسىمان ئارتېرىيە تومۇرى. بۇ ئوڭ تەرەپتىكى تومۇر، بۇ ئالدىدىكى تومۇر، بۇ يەنە بىرسى سول ئارقا تەرەپتىن ئۆتىدىغان بىر تومۇر. بولۇپمۇ مۇشۇ مىيەدىن مىيەگىچە بولغان تەخمىنەن 2-3 سانتىملىق بىر تومۇر نېمىسى ناھايىتى مۇھىم. سولدا شۇ مىشەدىن يەنە ئىككى شاخقا ئايلىنىپ قىلىدۇ. بۇنى يەنە بىر تەرەپتىن بۇ مۇسكۇلنى چىقىرىۋەتسەك، پەقەتلا تومۇرغا قارىساق، مىيەدىن يەنىلا قانداق ئەھۋالدا كۆرۈنگەنلىكىنى بۇ يەردىن كۆرۈۋالالايمىز. نېمىشقا تاجسىمان ئارتېرىيە دەپ ئاتايمىز؟ كۆرگىنىڭدەك، بۇنىڭ نورمال شەكلى بىر پادىشاھنىڭ تاجىغا ئوخشايدۇ. شۇڭا تاجسىمان بۇ گەپتىن كېلىدۇ. ئەمدى ئەمەلىي بىر قانداق ھەقىقەتەن ئارتېرىيە تومۇرى قانداق كۆرۈنىدۇ دېسەڭلار، بۇ ئانژىيوگرافىيە دېگىنىمىز مۇشۇ تاجسىمان ئارتېرىيەنىڭكى تەسۋىرى، يەنى فىلىمى، بۇ ئوڭ تەرەپتىكى ئارتېرىيە تومۇرى، تاجسىمان ئارتېرىيە تومۇرى، ماۋۇ سول تەرەپتىكى ئارتېرىيە تومۇرى، ھەتتا بۇ سىركۇمفلېكس دەيمىز، تومۇرنىڭ بېشىدا تەخمىنەن 70 پىرسەنتلىك بىر توسۇلۇشنى كۆرەلەيمىز. يەنە بىر ئالدىدىكى LAD دېدىمىز، ئۇ تومۇرنىڭكىمۇ ناھايىتى جىددىي بىر شەكىلدە توسۇپ قالغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەمدى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى دېگەن نېمە دېسەك، بۇ تاجسىمان ئارتېرىيە ئىچىدىكى بۇ نوكچا، تۇيۇقسىز بۇ ئارتېرىيە تومۇرىنى توسۇۋالغان چاغدا، ئۇ تومۇردىن ئۆتىدىغان ئوزۇقلۇق ماددىلار، قان ۋە ئوكسىجېن ئۆتەلمىگەندىن كېيىن، بۇ تومۇرنىڭكى شۇ ئوزۇقلۇق ماددا توشۇپ بېرىدىغان رايونى بار. يۈرەك مۇسكۇل رايونى. ئۇ يەردىكى يېتەرلىك ماددا ئالالمىغان، ئوزۇقلۇق ماددا، قان كەلمىگەندىكىن ئۇ يەردە قانسىراپ ئۆلۈپ كېتىدۇ مۇسكۇل، يۈرەك مۇسكۇلى. بۇنى بىز يۈرەك مۇسكۇل تىقىلمىسى دەپ ئاتايمىز. بۇ يەردە كۆرگىنىڭلار، يەنە بۇ ئوڭ تەرەپتىكى تاجسىمان ئارتېرىيەنىڭكى بىر فىلىمى، تەسۋىرى. قارىساڭلار، بېشىدا 1-2 سانتىم ئىلەرلىگەندىن كېيىن بۇ يەردە 100 پىرسەنت توسۇپ قاپتۇ. بۇ يەردە پەستە نورمالدا بىر تومۇر كۆرۈشىمىز لازىم، بىر كۆلەڭگە كۆرۈشىمىز لازىم، مۇشۇنىڭغا ئوخشاش. سول تەرەپتىكىدىن يەنە نورمال بىر تومۇرى ئاچچىق بولغان، ئارتېرىيە تومۇرى ئاچچىق بولغان بىر كىشىنىڭكى فىلىمى. ئەمدى بۇ يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭ ئېنىقلىمىسى نەدىن كەلدى؟ كىم قويدى بۇ ئېنىقلىمىنى؟ دەسلەپكى بىرىنچى قېتىم ئېنىقلىما كۆرگىنىڭدەك، دۇنيا سەھىيە تەشكىلاتى 1960-يىلى بىرىنچى قېتىم ئېنىقلىما بەرگەنتى. ئۇنىڭدىن كېيىن 1972 كەلگەن چاغدا يەنە بىر قېتىم ئېنىقلىما بەردى. 1980دە بىر ئېنىقلىما بەرگەن. 20 يىل ئۆتكەندىن كېيىن مۇشۇ ياۋروپا قان تومۇر كېسەللىكلىرى جەمئىيىتى بىلەن ئامېرىكا قان تومۇر كېسەللىكلىرى جەمئىيىتى بىرلىكتە 2000-يىلى يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭ ئېنىقلىمىسىنى بەردى. 2008 بىر قېتىم بەرگەنتى، 2012دە يەنە ئەڭ ئاخىرقى قىسمى بەردى. ھازىر ئىشلىتىۋاتقان رەھبەر ۋە داۋالاش نېمىمىز ئېنىقلىمىسى مۇشۇ رەھبەرگە قارىتا ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ئەمدى نوكچا دېدۇق، نوكچا كۆرگىنىڭدەك، تومۇرنى مىشەدىن توسۇۋاپتۇ، مىشەدىن توسۇۋالغاندىن كېيىن ئۇ پەسكە ئاقىدىغان قان ئاقاپ، يەنى ئېقىپ پەسكە بارالمىغاندىن كېيىن بۇ رايوندىكى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى قانسىراپ، ئاستا-ئاستا رەڭگى ئۆزگىرىپ ئۆلىدۇ بۇ يەردە. بۇ يەردە يەنە ئوتتۇرىدىن كەسكەن چاغدا كۆرگەن بۇ رايون، كۆرۈۋاتىسىلەر، بۇ يەردە فىلىمدىكى تومۇرنىڭكى قانداق توسۇلۇپ ئىنچىكىلەپ كەتكەنلىكىنى بۇ يەردە كۆرۈۋالالايمىز. ئەمدى يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭ سەۋەبى نېمە دېسەك، يەنە مۇشۇ بىراز ئەۋۋەل سۆزلەپ ئۆتكەندەك، مۇشۇ ئارتېرىيە تومۇر ئىچىدىكى نوكچىنىڭكى تاجسىمان ئارتېرىيەنىڭكى ئىچىنى توسۇۋالغاندىن كېيىن ئۇ يەردىن قان، بۇ يەردە يەنە ئانىماتسىيونى كۆرۈۋاتىسىلەر. قان ئۆتەلمەي، ئۇ يەردىكى توقۇلمىلار ئاستا-ئاستا قانسىراپ ئۆلۈپ كېتىدۇ. ئەمدى بۇ تاجسىمان ئارتېرىيە كېسىلىدىكى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى، ئەمدى بۇ بوتقىسىمان ئارتېرىيە تومۇرىنىڭكى بوتقىسىمان قېتىشى بىلەن كېلىپ چىققان بىر كېسەللىك. بۇ ھازىرقى بىزنىڭ مۇشۇ دۇنيامىزغا خاس، ھازىرقى 20-ئەسىرگە خاس بىر كېسەللىكمۇ يوقسا بۇرۇن تارتىپ بارمۇ دەپ، بۇنى تەتقىقاتچىلار تەتقىق قىلغان، تەخمىنەن 4000 يىللىق ھەتتا بۇرۇنقى تېپىلغان مۇمىيالار بار. مۇشۇ مىسىردا بولسۇن، ئافرىقىدا بولسۇن، لاتىن ئامېرىكىسىدا بولسۇن، ئورتا شەرقتە تېپىلغان 4000 يىللىق مۇمىيالار، تەخمىنەن 133 دانە مۇمىيانى تەتقىق قىلغان. مۇشۇ توموگرافىيە دېدىمىز، CT دېدىمىز، MR دېدىمىز، جىھاز بىلەن، ماشىنا بىلەن تەكشۈرۈپ قارىساق، مۇشۇ ئارتېرىيە تومۇرىدا شۇ ۋاقىت 4000 يىل بۇرۇنمۇ بۇ كېسەللىكنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويدى. يەنى بۇ كېسەل زامانىۋى بىر كېسەللىك دەيل، تا 4000 يىللىق، 5000 يىلدىن بۇرۇن تارتىپ ئىنسانلاردا بار بولغان بىر كېسەللىك ئىكەنلىكىنى بۇ يەردە چۈشىنىۋالالايمىز. ئەمدى بۇ نېمىشقا نوكچا پەيدا بولىدۇ، نېمىشقا بوتقىسىمان بىر قېتىش پەيدا بولىدۇ؟ بۇنى بىلىشتىن بۇرۇن شۇ تاجسىمان ئارتېرىيە تومۇرىنىڭكى، يەنى قۇرۇلمىسىنى بىلمەك لازىم. بۇنى ئوتتۇرىدىن كەسكەن چاغدا قارىساڭلار، ئىنتىما دېدىمىز، تومۇرنىڭكى قان بىلەن ئۇچرىشىپ تۇرغان قىسمى. بۇ قاتلامنى بىز ئىنتىما دەيمىز، ئوتتۇرىدىكى قاتلامنى مېدىيا دەيمىز، سىرتتىكى قاتلامنى ئادۋېنتىتسىيا دەيمىز. يەنە بىر خىل كۆرۈنۈشنى كۆرۈۋاتىسىلەر. بۇ يەردىكى ھەر قاتلامنىڭكى ئىچىدىكى ھۈجەيرىلەر ئوخشىمايدۇ، فۇنكسىيونلىرى ئوخشىمايدۇ. ئۇ يەردىن چىقىدىغان ماددىلەر ۋە قانغا ئارىلىشىدىغان ماددىلىرىمۇ ئوخشىمايدۇ. ئەمدى بۇ ئارتېرىيە تومۇردا نېمىشقا، قانداق بولىدۇ بۇ بوتقىسىمان قېتىش، يەنى نوكچە قانداق پەيدا بولىدۇ دېسەك، دەسلەپتە كۆرگىنىڭدەك بۇ نورمال بىر ئارتېرىيە تومۇرى. كېيىن قارىساڭلار ياۋاش-ياۋاش بۇ ئاستا-ئاستا مۇنداق بوتقىسىمان بىر قېتىش پەيدا بوپتۇ. كېيىن تېخىمۇ قېلىنلىشىپ، تومۇرنىڭ ئىچى قانچىلىك تارىلىپ قالغانلىقىنى كۆرۈۋاتىسىلەر. مۇيەردە يەنە دەسلەپتە كۆپۈك ھۈجەيرىسى دەيمىز، ھۈجەيرىلەر، ئۇندىن كېيىن ياغ سىزىقلىرى، ئۇنىڭدىن كېيىن بىر قىسىم لېزىيونلار پەيدا بولىدۇ، ئۇندىن كېيىن بوتقىسىمان قېتىش پەيدا بولىدۇ. ئۇ قېلىنلىشىپ، ئۇنىڭ بوتقىسىمان قېتىشنىڭ ئۈستىدە كاپسۇل پەيدا بولىدۇ. بۇ تۇراقلىق ھالەتتىن تۇراقسىز بىر ھالەتكە كەلگەن چاغدا بۇ كاپسۇل يېتىلىپ، بۇ بوتقىسىمان قېتىشنىڭ ئىچىدىكى بۇ قېتىشقا مايىل بولغان ماددىلار بۇ قان تومۇرىنىڭ ئىچىدىكى قان بىلەن ئۇچراشقان چاغدا ھەمەن قاندىكى بىر قىسىم ماددىلار ئۈستىگە كېلىپ، بۇ يېتىلغان يەرنى ئېتىۋالىمىز دەپ قاراپ ئېتىۋالىدۇ. ئېتىۋالغاندىن كېيىن بۇ چوڭىيىپ تومۇرنى ئېتىۋالىدۇ. ئەسلىدە مەقسەت تومۇرنى ئېتىۋېلىش ئەمەس بۇلارنىڭكى ئىشى، ئەمما ۋەزىپىسى نەدە بىر چاتاق چىقسا، ئۇ يەرنى ئېتىش بولغان بولغاچقا، بۇ يەردىكى يېتىلغان يەرنى ئېتىمىز دەپ، قاندىكى ناھايىتى تېز بىر شەكىلدە يوغىناپ، نوكچە پەيدا بولۇپ، بۇ تومۇرى، توسۇپ قالغان تومۇرنى تامامىيلى 100% ئېتىۋېلىپ، يۈرەك مۇسكۇل تىقىلمىسىغا سەۋەب بولىدۇ. ھەم دېگەندەك، يۈرەك مۇسكۇل تىقىلمىسى دېدۇق، بۇنىڭ ئاساسلىق، يەنى مېخانىزمىدا مۇشۇ بوتقىسىمان قېتىش بولۇپ، ئۇنىڭ ئەڭ يەنە ئاساسلىقى ئېندوتېل دىسفۇنكسىيون دېگىنىمىز، مۇشۇ ئېندوتېل قاتلىمىدىكى فۇنكسىيون ۋە خىزمەت ئىقتىدارىدا بۇزۇلۇش پەيدا بولغاندىن كېيىن ئۇ تەرەققىي قىلىدۇ. بۇلار قايسى سەۋەبلەر تەسىر قىلىدۇ دېسەڭلار، مۇشۇ ياللۇغلىنىش دەيمىز، قان قېتىشقا مەيىللىك دەيمىز، يۇقىرى قان بېسىمى، بەدەندىكى مۇشۇ قاندىكى گلۇكوزنىڭ ئېشىپ كېتىشى، ئىنسۇلىن رېزىستانسى دەيمىز، ئىنسۇلىن بولغان مالىقى نېمىنىڭكى تۆۋەنلەپ كېتىشى، ئاندىن كېيىن قاندىكى مۇشۇ خولېستېرول مىقدارىنىڭ ئۆرلەپ كېتىشى، بۇلارنىڭ ھەممىسى ئېندوتېل دېدىمىز ئۇ قاتلامنىڭكى فۇنكسىيونىنى بۇزۇپ، بوتقىسىمان قېتىشقا، قان قېتىشقا يول ئاچىدۇ. ئەمدى بۇ كېسەللىك فىزىيولوگىيىسىنى زاتەن يەنە سۆزلەپ ئۆتكەنتىم، يەنە بەك تەپسىلىي بىلەن ئوقۇمايمەن، دېگەن گەپلەر ئوخشاش گەپلەر. يەنە بۇ يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭكى باشقا سەۋەبلىرى بارمۇ؟ بوتقىسىمان قېتىشتىن باشقا يەنە ئارتېرىيە تومۇر يوللۇقى يارىلىنىش، نوكچە ئېتىش، تۇغمىدىن يۈرەك كېسىلى، كوكائىن، خېروئىن، بىردە تىيەك قويۇش جەريانىدا يەنە يۈرەك مۇسكۇل تىقىلمىسى پەيدا بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭ ئەڭ مۇھىم خەتەر ئامىللىرى قايسى؟ ئۆزگەرتكىلى بولمايدىغان خەتەر ئامىللىرى بار. ئۆزگەرتكىلى بولىدىغان خەتەر ئامىللىرى بار، ياردەمچى ئامىللار. ئۆزگەرتكىلى بولمايدىغان مۇشۇ ياش، جىنسىيەت، ئىرسىيەت، ئىرق دېگەنلەر، بۇنى تۇغۇشتا پەيدا بولغان ئالاھىدىلىك. ئۆزگەرتكىلى بولىدىغان، كونترول قىلغىلى بولىدىغان ئامىللار تاماكا، خولېستېرول، يۇقىرى قان بېسىمى، ھەرىكەتسىز سېمىزلىك، دىيابېت. ياردەمچى ماددىلار، يەنى ئامىللار بېسىم، ھاراق، ئوزۇقلىنىش، خاتا ئوزۇقلىنىش. ئەمما بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىملىرى قايسى؟ يۇقىرى قان بېسىمى، تاماكا ۋە بەدەندىكى يۇقىرى خولېستېرول. ئەمدى قانداق بىلىمىز، يەنى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى قىلىشنى؟ بۇ ئەڭ مۇھىم كلىنىكىلىق ئالامەتلەر كۆكسىمىزدىكى ئاغرىق، بولۇپمۇ سول كۆكسىمىزدىكى ئاغرىق پەيدا بولۇشى، سىقىۋاتقاندەك، تاشنى قويۇپ قويغاندەك ئېغىرلىق پەيدا بولۇشى مۇمكىن، سوغۇق تەرلەيدۇ، مۈرىسىدە ئاغرىق پەيدا بولىدىغان، نەپەس ئالالمايدىغان، يۈرەك سېپىتىدىغان ئەھۋاللار بولسا، چوقۇم يۈرەك مۇسكۇل تىقىلمىسىدىن شۈبھىلەنمەك لازىم. ئەمدى بۇنىڭ دىياگنوزىدا دېگەندەك، بۇ قاندا يۈرەك ئېنزىملىرى بار. يۈرەك ئېنزىملىرى يۇقىرىلىغان چاغدا ئۇنىڭ ئىچىدە بىر خىل ئامىل بولغان بولسا، بۇنى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى دەپ كلىنىكىلىق دىياگنوز قويىمىز. كۆكسىمىزدە ئاغرىق، يەنى يۈرەكنىڭكى ئېلېكترىك ھەرىكىتىدىكى يۈرەك مۇسكۇل تىقىلمىسى خاس بولغان ئۆزگىرىشلەر بولغان چاغدا، يۈرەك ئۇلتراسوندا ئەگەر ئانورمال بىر بۇزۇقلۇق پەيدا بولغان چاغدا ۋە يا ئارتېرىيە تومۇرىنىڭكى فىلىمىنى ئالغان چاغدا ئەگەر 50%تىن جىق توسۇپ قالغان بولسا، بىز بۇ ۋاقىتتا بۇ كېسەل يۈرەك مۇسكۇل تىقىلمىسى بوپتۇ، گىرىپتار بوپتۇ دەپ دىياگنوز قويىمىز. دىياگنوز قويۇشنىڭ جىق ئۇسۇللىرى بار. توموگرافىيە دېدىمىز، نېمىلەر بار، ئېفور تېستى دېيمىز، ما يۈرەكنى سترېس سوقۇپ، بېسىمى سوقۇپ قىلىدىغان تېستلەر بار. سىنتىگراف دېدىمىز تېستلەر بار. بۇنى تەپسىلىي سۆزلەپ ئولتۇرمايمەن. بۇ يەردە يەنە MR كۆرۈۋاتىسىلەر. ئەمدى ئەگەشكۈچى كېسەللىكلەر نېمە؟ بۇ يۈرەك مۇسكۇل تىقىلمىسىنىڭ بۇ قەدەر جىددىي بولۇشى، بۇ قەدەر ئۆلۈمگە سەۋەب بولۇشىنىڭ نەدەنى، سەۋەبلىرى ئەگەشكۈچى كېسەللىكلەردىن بولىدۇ بۇ. بىرى، بۇ يۈرەك قارىنچىسىدىكى رىتىمسىزلىك، ئاندىن كېيىن يۈرەكنىڭ بولۇپمۇ سول قارىنچىقنىڭ تېمىنىڭكى يىرتىلىشى، ئاندىن كېيىن بۇ گېئومېترىيىسىنىڭ بۇزۇلۇشى، ئاندىن پېرىكارد دېدىمىز يۈرەكنىڭ ئەتراپىدىكى مۇشۇ پەردە ياللۇغلىنىشى، ئاندىن كېيىن كىلاپاننىڭكى قاناتلىرىنىڭكى فۇنكسىيونىنىڭ بۇزۇلۇپ، ئۇ يەردە قېچىش، قان قېچىش پەيدا بولۇشى، يۈرەك زەئىپلىكى، بىردە ستروك دېدىمىز، بۇ پالەچ كېسىلى، بۇ ئۆلۈمگە سەۋەب بولغان ئەڭ مۇھىمى. بۇ داۋالاشنى مەن دورا، يەنى كەسىپ ئۇنىۋېرسىتېتى بولغانلاشقا، تېزدىن ئۆتىمەن. قان تومۇردىن بىۋاسىتە بېرىدىغان، نوكچە يېتىدىغان دورىلىرىمىز بار، ناھايىتى تەرەققىي قىلدى بۇ جەھەتتە. شۇ ئاندا بۇلار بىر ئىككى دانىسى بار، تۈركىيەدە ئىككى دانىسى يوق. ئەڭ جىق ئىشلەتكەن دورا شۇ ئان تومۇردىن بىۋاسىتە بېرىپ نوكچە يېتىدىغان ئالتېپلاز دېدىمىز. بىرىنچى قېتىم بۇ تاجسىمان ئارتېرىيە فىلىمىنى 1958-يىلدا ئامېرىكىدىكى بىر كاردىيولوگىيە مۇتەخەسسىسى ماسون سوانېس دېدىمىز دوكتور بۇنى فىلىمگە ئالغان. ئۇندىن كېيىن 1977-يىلى شۋېتسارىيەدىكى بىر دوكتور بۇنىڭ تېخنىكىسىنى تېخىمۇ تەرەققىي قىلدۇردى. ھازىر بۇ تېخنىكا ناھايىتى تەرەققىي قىلدى. بۇ مۇشۇ ئانژىيوپلاستى تىيە قويدى دېگەن ئىشلەم جەريانىدا ئىشلەتكەن ئۈسكۈنىلەر، بۇ يەردە كۆرۈۋاتقىنىڭلار ستېنت دېدىمىز تىيەك، يەنى تىيەك قويۇپتۇ تومۇرغا دەپ ئاڭلايسىلەر، بۇ تىيەك. بۇلار ھەر خىل ئۆزلۈكىدىن ئېچىلىدىغان تىيەكلەر. بۇ مۇشۇنداق ئوكسىدلەنمەيدۇ، داتلاشماس مۇنداق پولات ۋە تىتانىيۇمدىن ياسالغان، ھەر خىل ماددىدىن ياسالغان تىيەكلەر بۇ. ماۋۇ ئەمەلىي كۆرۈنۈشى ئەمدى بۇ. ھەقىقەتەن نورمالدا كۆز بىلەن كۆرسەڭلار مۇشۇنچىلىك چوڭلۇقتىكى بىر نەرسە. بۇ نورمال كۆرۈنۈڭلار، بالون بۇ شارسىمان نەيچە كېڭىيىپ، تومۇرنى قانداق ئاچقىنىنى كۆرۈۋاتىسىلەر. يەنە بۇ مەخسۇس تومۇرنى ئاچماق ئۈچۈن ئىشلەتكەن لابوراتوۋار بۇ شەكىلدە. بۇ ستېنت، بۇ بالون دېدىمىز، بۇ شارسىمان نەيچىگە ئوخشاش بىر جىسىمدە تومۇرنى ئاچىمىز. يەنە بۇ بايپاس دېدىمىز، بۇ يۈرەك ئوپېراتسىيىسى. بۇ بىر تومۇرنى ئالماشتۇرۇپتۇ، ئىككى تومۇر، ئۈچ تومۇر، تۆت تومۇر ئالماشتۇرغان بۇ رەسمىي بىر ئوپېراتسىيەدىن ئېلىنغان. بۇ، يەنى نۇرغۇن ئەسۋابلار بار، يۈرەك زەئىپلىكى كېلىپ چىققاندا ئىشلىتىدىغان. بۇنى مەن تەپسىلىي سۆزلەپ ئولتۇرمايمەن. يەنى بۇ داۋالاشتىكى ئەڭ مۇھىم تەرەققىياتلاردىن بىرى مۇشۇ غول ھۈجەيرە تەتقىقاتى. بۇ يۈرەك بىر باشقا ئورگانلارغا ئوخشىمايدۇ. يۈرەك مۇسكۇلى ئۆلگەندىن كېيىن يېڭىدىن جانلانمايدۇ ئۇ توقۇلما. شۇڭا بۇنى قانداق قىلىپ يېڭىدىن ئۇنى جانلاندۇرىمىز، ئۇ توقۇلمىنى ياشىتىمىز دەپ، ھازىر بۇ جەھەتتە ناھايىتى جىددىي تەتقىقاتلار بار. ناھايىتى ئۈمىد چوڭ بۇ جەھەتتە. ئەمدى قانداق ئالدىنى ئالايمىز؟ چوقۇم تاماكىنى تاشلىشىمىز لازىم، يۇقىرى قان بېسىمىمىزنى كونترول قىلىشىمىز، بىردە ئېغىرلىقىمىزنى نورمال ئەھۋال تۇتۇشىمىز لازىم. چوقۇم دوختۇرىمىزغا پات-پات كېلىپ كۆرۈنۈپ تۇرۇشىمىز لازىم. دورىمىزنى پات-پات نورمال ئېلىشىمىز لازىم. قان شېكىرىمىزنى، بۇنى بەللى بىر 3 ئايدا بىر، يەنى بولمىغان، بۇ خەتەر ئالامەت بولمىغانلىقىمۇ تەكشۈرتۈپ تۇرۇش لازىم. ئاندىن كېيىن مېۋە ۋە سۆيەك، كۆكتات، ھەر خىل بۇ خىل سالامەتلىككە پايدىلىق ئوزۇقلۇق بىلەن ئوزۇقلىنىپ، ئوزۇقلىنىش ئادىتىنى چوقۇم ئۆزگەرتىش لازىم. بۇ ھاياتىمىزدىن چوقۇم چىقىرتىشىمىزغا تېگىشلىك نەرسىلەر. بۇ تۇز، شېكەر، ھەرىكەتسىزلىك، تاماكا، ھاراق-شاراب، تېز تاماق، سىرتتا نېمە قىلغان ياغلىق تاماقلار، سېمىزلىك ۋە سترېس. ئەمدى بۇ ئامېرىكا يۈرەك قان تومۇر كېسەللىك جەمئىيىتىنىڭكى ھەرىكەت مۇناسىۋەتلىك تەۋسىيەسى، چوقۇم بىر ئىنسان ھەپتىدە 5 كۈن، ھەر كۈن ئەڭ ئاز يېرىم سائەت يول مېڭىشى لازىم. بۇ ناھايىتى مۇھىم. شۇڭا قارىساق، ناھايىتى تەرەققىي قىلدى، غەرب بولسۇن، شەرق بولسۇن، تەرەققىي قىلدى، ئەمما تەرەققىي قىلىش بىلەن بىرگە ئىنسانلار تېخىمۇ ئۇزۇن ئۆمۈر كۆرۈۋاتىدۇ. ھازىر ياپونىيەدىكى ئەركەكلەر، ئاياللار 89، ئاياللار 83، تۈركىيەدىمۇ بۇ تېخىمۇ ئېشىپ باردى بۇرۇنقىغا نىسبەتەن. بۇنىڭ بىلەن بىرلىكتە يېشى تېخىمۇ، بۇ قېرىغانلار تېخىمۇ سانى نېمە قىلىۋاتىدۇ؟ ياشانغاننىڭ. ئۇنىڭ بىلەن بىرلىكتە سېمىزلىك ئېشىپ كېتىپ بارىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە دىيابېت ۋە يۈرەك قان تومۇر كېسىلى ئېشىپ كېتىپ بارىدۇ. دېمەك، كەلگۈسىدە يۈرەك قان تومۇر كېسىلى يەنە جىق كۆرىمىز دېگەن نېمىنى، نەتىجىنى چىقىرالايمىز. رەھمەت. دوختۇرغا كۆپتىن-كۆپ رەھمەت. سوئال بولسا ئالدى. يۈرەكتە قان يېتىشمەسلىك ئادەملەرنى قانداق رېماتىزمغا كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ ھەم ئۇ قانداق يۈرەك كېسەللىكلىرىنى، باشقا كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ يەنى قان يېتىشمەسلىك دەپ، بۇ ئۇقۇلما بىراز بەلكىم نېمە بولماسلىقى مۇمكىن. قان كەمچىلىكى بولىدۇ ئادەمدە. بەزەن ئاياللاردا تېخىمۇ جىق بولىدۇ بۇ، پراكتىكىدا بۇ دوختۇرخانىدا جىق كۆرىمىز بۇنى. ئەمدى ئۇنىڭ سەۋەبلىرى جىق. بەزەنلىرى ئىرسىي بولىدۇ، بەزەنلىرى قانىغاندىن كېيىن قان كەمچىلىكى پەيدا بولىدۇ. يەنە بىرسى، بۇ يۈرەك كېسەللىكلىرى ئىچىگە قاراپ باقساق، يۈرەك مۇسكۇل تىقىلمىسى بولغاندىن كېيىن، بۇ تىقىلمىسى بولۇپ، يۈرەك مۇسكۇلى ئۆلگەندىن كېيىن يۈرەكنىڭكى سول قارىن جىقتى دەيمىز. ئۇ ئەڭ قاننى سىقىپ چىقىدىغان ئۇ ئۆي، يەنى. ئۇنىڭكى فۇنكسىيونى بۇزۇلغاندىن كېيىن يۈرەكتە يۈرەك زەئىپلىكى پەيدا بولىدۇ. يۈرەك زەئىپلىكى پەيدا بولغاندىن كېيىن يۈرەك كېڭىيىپ كېتىدۇ. كېڭىيىپ كەتكەندىن كېيىن، ھەر سېكۇنتتا، ھەر قېتىم ئاتقان چاغدا سىقىپ چىقىرىشقا تېگىشلىك، مەسىلەن، بۇ 5 لىتىر قان چىقىرىش كېرەككەن يەردە بۇ ئۇ خىل ئەھۋال پەيدا بولغان چاغدا 2 لىتىر، 2.5 لىتىر ياكى 1.5 لىتىر چۈشۈپ قالىدۇ. چۈشۈپ قالغاندىن كېيىن باشقا ئورگانلار يېتەرلىك مىقداردا قان ئالالمايدۇ. قان ئالالمىدى دېگەن گەپ، ئوكسىگېن كەلمىدى دېگەن گەپ، ئوزۇقلۇق ماددا كەلمىدى دېگەن گەپ. ئاندىن كېيىن قالغان ئورگانلارمۇ زەئىپلىشىپ، شۇنىڭ بىلەن ئۆلۈمگە سەۋەب بولىدۇ. رەھمەت. ئوپېراتسىيە قىلىپ داۋالاشتا سوئالىمىز بولسا، ئاپېراتسىيە بىرەك سېلىش بىلەن ئۆرۈك سېلىش بارسا، شۇ ئىككى ئوپېراتسىيەنىڭ ئىچىدە ئەمدى قايسىنىڭ ئەۋزەللىكى ياخشى، قايسى ۋاقىتتا، قايسىنى قايسى ۋاقىتتا؟ تەبىئىي، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ناھايىتى گايدلايندا، رەھبەردە ناھايىتى ئېنىق يېزىلغان. ھەر يىلى زاتەن بۇ ئاپدەيت قىلىپ تارقىتىلىدۇ. ھەممەيلەن يا ياۋروپانىڭكى يا بولمىسا ئامېرىكىنىڭكى رەھبىرى بويىچە داۋالايمىز. ھېچ كىمسە ئۆزىمىز، مەن مانداق قارايمەن دەپ ئۇنى داۋالىيالمايمىز. ئەمدى كىملەرگە ئوپېراتسىيە قىلماق لازىم دېسىڭىز، ئاپەتتىن كۆرۈپ كەتكەنتىم، سول تەرەپتىكى ئۇ 2 سانتىملىق سول تەرەپتىكى ئانا تاجسىمان ئارتېرىيەسى بار. بىر 2 سانتىملىق بىر نېمىدىكى. ئەگەر ئۇ يەردىن توسۇپ قالغان بولسا، ئۇ نورمال زاتەن بىۋاسىتە ھەمەن جىددىي بىر شەكىلدە ئوپېراتسىيە قىلماق لازىم. ئەگەر ئوپېراتسىيە يېتىشەلمەي قالسا، ھەمەن تىيەك قويۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئوپېراتسىيەگە بېرىمىز. ئەگەر ئۇ جەرياندا يەنە يۈرەكتە زەئىپلىك بولۇپ، پومپا يېتەرسىزلىكى دەيمىز، بۇ قاننى سىقىپ چىقىرىش ئىقتىدارى تۆۋەنلەپ كەتكەن بولسا، يېتىشمەيدىغان بولۇپ قالسا، ئۇ زامان بۇ يۈرەكنىڭكى قاننى سىقىپ چىقىرىپ، باشقا ئورگاننىڭكى قاننى ئەڭ فىزىيولوگىك سەۋىيەدە قاننى ئېلىشقا تېگىشلىك ئۇ سەۋىيەسىگە ئەكېلىش ئۈچۈن باشقا ماشىنىلار بار. ئاسسىست دېۋايسى دەيمىز يا ھېلىقى باشقا قاننى پومپىلاپ، قان چىقىرىپ بېرىدىغان ماشىنىنى قويۇپ تۇرۇپ، ئۇنى نېمە قىلىمىز. ئەمما ھېلىقى ئۈچ تومۇردا، ئۈچىلا تومۇردا بېشىدىن توسۇلۇپ قالغان بولسا، بىۋاسىتە زاتەن ئوپېراتسىيە بولىدۇ. بولۇپمۇ ئاشۇ سول تەرەپتىكى ئۇ تومۇر بەك مۇھىم. ئوڭ تەرەپتىكىسى بەك مۇھىم ئەمەس. ئوڭ تەرەپنى زاتەن تىيەك قويۇپ، ئەگەر 50، 60 پىرسەنتتىن يۇقىرى توسۇلۇپ قالغان بولسا، تىيەك بىلەن نېمە قىلىمىز؟ يۈزدە 100 مەيلى، ئەمما ئۇ ئوڭ تەرەپتىكى LAD دەيمىز ۋە سىركۇمفلېكس دەيمىز. ئۇنىڭ باشىدىن بولۇپ LADنىڭ ئۇ لېفت مېين دەيمىز، ئۇ ئانا تاجسىمان ئارتېرىيە قىسمى بار، 2 سانتىملىق، ئۇ بەك مۇھىم. ئۇ قۇرئاندا بەزەن نېمە قىلغان، بۇ بىز سىزنىڭ شاھ تومۇرىڭىزنىڭ تېخىمۇ يېقىن دېگەن، بەزەن مەن بۇنىڭ ئىچىدە ئىش بولغانكى، بەزەن ھەپ ئۇ ئەقلىمگە كېلىدۇ. ئاش 2 سانتىملىق يەر ناھايىتى مۇھىم. ئۇ يەردە بىر يىرتىلىپ، ئۇ يەردە بىر مۇسكۇل تىقىلمىسى بولۇپ، نوقۇچ پەيدا بولۇپ، يۈرەك مۇسكۇل تىقىلمىسى بولغان بولسا، نورمالدا ياشايدىغان ئادەم ناھايىتى ئاز. 90% ئۆلىدۇ يەنى. شۇڭا ئۇ ھېلىقى بەك كىبىرلەنگەن، ئۇ بۇ نېمە قىلغان ئادەملەر ئەمدى پۈتۈن ئىنسانلار ئەمدى ئوخشاشقۇ، پۈتۈن ئىنسانلار ئاياق تۇتقان شۇ 2 سانتىملىق بىر يەر بار. ناھايىتى مۇھىم بىر ئىش ئەمدى ئۇ. كېسەللىكلەرنى بايقاپ دىياگنوز قىلىش بىلەن بۇ دورا بىر تېخنىكىلارنى ئومۇش شەكىللەندۈرگەن. بۇلاردا ئىنساننىڭكى، دوختۇرخانىنىڭكى تىرىشچانلىقىدىن بولامدۇ ياكى دوختۇرخانا دۆلەتنىڭكى بۇ تېخنىكىلار ئېلىش جەھەتتە بىر پروگراممىسى بارمۇ؟ ئۇ ھەر دۆلەتنىڭكى بۇ دۆلەتنىڭ پروگرامما بار، سەھىيە مىنىستىرلىكىنىڭكى ھەم سەھىيە مىنىستىرلىكى مۇناسىۋەتلىك ياكى مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى دەرنەك ۋاقىپلار بار. بۇ ياۋروپادا، مىسال، ئامېرىكا ناھايىتى جىق بۇنداق. ھەم دۆلەتنىڭكى ئىدارىسى بار، مەخسۇس بۇنىڭغا قارايدىغان. ھەمدە ئۇ دۆلەتنىڭكىدىن زىيادە مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكلىرى ۋاقىپ دېدىمىز، جەمئىيەتلەر بار. ئۇ جەمئىيەتلەر ئۆزى داۋالاش رەھبەرلىرى تۈزۈپ چىقىدۇ. مەسىلەن، بەزەن يىلدا بىر قېتىم ئېلان قىلىدۇ، بەزەن 3-4 يىل، بەزەن 8 يىل، 10 يىلدىن كېيىن، ھەتتا كۆۋىدىڭلار 20 يىلدىن كېيىن چىقارغان رەھبەرلەر بار. ئۇنىڭغا قارىتا نېمە قىلغاندىكىن، بىز ئۇ رەھبەرگە قارىتا داۋالىماق لازىم. ئەڭ يېڭىسى ئۇ. چۈنكى پۈتۈن ئىسپاتلانغان تەجرىبىلەر بىلەن، تەتقىقاتلار بىلەن قوللانغان، دەستەكلەنگەن ئۇ نېمە تەتقىقات نەتىجىسى. شۇ ئۇنىڭغا قارىتا بىز ئىدارىدىكىلەرگە، ھۆكۈمەتكە نېمە يازىمىز، راپور يازىمىز، دوكلات قىلىمىز، ماندا ماندا نەرسە لازىم. ھازىر بۇنى داۋالاش ئۈچۈن ماندا ماندا ئۈسكۈنە، ماشىنا لازىم، بولمىسا بولمايدۇ دەپ ئۇلارغا بېسىم ئىشلىتىمىز تەبىئىي. ئۇلار بولغانكى، ئۇلار ئېلىشى لازىم، ئالمىسا، ئۇنى ياۋروپادا ئېلىۋاتقان ئۇ داۋالاشنى مۇ يەردە ئالالمىسا، بۇ يەردىكى ئىنسانلار زەرەر كۆرىدۇ، بۇ يەردىكى ئىنسان ئۆلۈپ كېتىدۇ. شۇڭا ئۇنىڭ مەسئۇلىيىتىنى دۆلەتمۇ ئالالمايدۇ. تېخنىكىنى شۇ ھەم سىز ئۇ ئىدارىدىكىلەرگە دەيسىز، ھەم سەھىيە مىنىستىرى بىلەن بىرلىشىپ بۇ نېمە قىلىدىغان. رەھمەت، ئاللا رازى بولسۇن.